السلام عليكم. هذه فيديو خفيفة حتى ليجر كما يقولوا. والله ديت الكاميرا زعما باش نفيلمي في الطراجي من بعد ما حابس انا حتى الله حتى حبس باش نفيلمي في سارولوجي تبع ما المهم دونك باسكو جي با الطون دونك كنت ندير في الطراجي هكا كيما خويا رضا دايما يسمع له. ريح البلاستيك اون فات حبيت ندير فيديو هادي خفيفة بزاف ان شاء الله. بروميير مون حبيت ندموندي لكم عفسة. كان واحد حبيبنا واسمو حبيبنا حليم سودو تاعو سي حاليمونطاسيون او ان فاشيني افيك او ان كان او ان في الوقت دونك كان يماه مريضة دونك نقولها بالشفاء ان شاء الله وربي يشافيها ويعافيها ولي فيها الخير ان شاء الله ربي يجيبها لها ان شاء الله وربي يعطيها الصبر. هذا معناها هذه وحدة ودعوا له معنا فوالا دعوا له معنا. حاجة واحدة أخرى فات لا دانيير فيديو تاعي قال لك كاين بزاف قال لك هاك مخلق وتبان مخلق ومن ما عباليش ليش ولا تفهموا عفسة برك بون بروميرمون لي جون اللي قالوا لي تو هضروا معايا خلو كومونتير حنون الله يعطيهم الصحة. كاين بزاف قالوا لي شغل بالترافة قالوها. كاين واحد قال لي داير قال لي تا بومبا ظريفة هذيك ضحكني بزاف. كاين واحد صوت جبالي قال لي يا خو من فوقك فوق تشوف مون تاع كولير باسكو سي كوم سي تي تشوف مون بلي تي فاهم ولا عفسة هكايا سي كونساي ظريف هاك فاهم. كاين شي كيما واحد جا لي قال لي تا متي مام با على اوتور دو ليسلام اي تو بريتون لو ديفون تو بريتون يا روح روح با على اوتور دو ليسلام شكون تا باش تجيني واش تقول. بون بغاف انا مو جاني نفع الاسلام هذا ما حبيت نقولكم انا ماشي مقلق ما والو ليش انا دمي سخون انا والله غير نفتح عندي فيديو بور نو ان فات سا ما رومي ان كيسيون اونيتمون جي كونسيديري سورتو ك انا كي تقول لي الحنونه حاجه على بالي صح الحنونه جات لي قالت لي تبان تخلص داني فيديو واش بيك هكايا لا والله غير والو علاش حتى توزوز ومن بعد جاو يدويتو لي كومونتير ومن بعد توزوز من الاخر رحت عاود شتها Honnêtement, ça représente un peu. La magie de quand mais honnêtement, ça représente ce que je voulais dire, tout simplement. Et l'émotion qui venait avec, tout simplement. Il n'y a rien de subit, pas de yakliwahed. Et ça ne s'adressait pas à une personne en particulier d'ailleurs. Faut savoir ça. Ça s'adressait pas à une personne à Maroc qui a l'air de le dire. Mais c'est qu'un télo, oubliez ça les gens. Attends. Donc, là, tout ce que je veux dire, c'est que la prochaine fois, quand vous venez, vous l'avez quand je vous dis ça, j'ai dépassé mes mots, ou là, ça, ou quoi, non. En plus de ça, vous n'avez pas de choix. Il y a une chose différente par rapport à d'habitude, vous n'avez pas de choix. Avec ma fenêtre, parce que quand ça, vous avez remarqué que quand ça, vous avez dit que vous كيفاش كان الحس والطبيعة ومن هنا كنت نعيط باش تسمعوني هو الميكرو كان غير خدامي دوك سا باري سي شغل راني نعيط يا نو شغل جي سي تبارلي بلو فور باك ماشي كنت نهضر بلا كولا سينو كنت نضحك في لافيديو بار ماما نضحك خلت فيها ضحكة ونكسر ومن هنا نورمال كان والو. المهم نقولكم بلي لا بوشان فا كونت فو غاردي فيديو اما انتوما راكم رايحين في داركم راك تشرب قهوة ولا راك تضرب كارو ولا ما بايش وشنو المهم ما يهمش راك روبوزي وهكا مي فوق تو تمات على على بلاصة هاديك لا بيرسون هاديك لا بيرسون رياجي فاس ا كيك شوز انت لازم تفهم هاديك الحاجة ماشي تشوف هاك انت راك روب ومنه وتخسر تقول فيك شنو يغلي ومنه ويعيط ويسكي شنو هاديك يكون في طرافو صح تجيك هاكا مي لازم تفهم بلي هاد السيد
il réagit face à quelque chose qui le touche profondément. Frère, moi je suis pas en train de m'excuser, je suis en train de vous dire. Parce que si, au lieu de m'excuser, je serais pas intègre envers moi-même. C'est une question d'intégrité. Je vois que ça me représente. Je n'ai pas honte, ça me représente parfaitement. Si vous voyez que ça dépasse, que vous voyez un monarchie, c'est tant pis. Donc, quand vous regardez, donc, quand vous avez dit que c'est le qui m'aime, pour le bébé, pour l'artec, pour la famille, c'est pour ma belle chouchou, voilà. Donc, s'il vous plaît, arrêtez. Maintenant, tu vas faire le sage ou tu vas faire un. Tu vas rester sage comme une image. Mais qu'est-ce que je m'en ai, les gens? C'est pas logique, à cause de la merde. En même temps, madame, c'est quelque chose qui me touche au plus profond de moi. Sensibilité où je t'appelle l'islam, tu me laisses de côté, madame. L'islam, c'est mes principes, c'est mes valeurs. C'est mon Dieu, c'est mon prophète, c'est tout pour moi. Mais les gens, même les parents qui rentrent avec les parents, ils rentrent avec l'islam. Subhanallah. Il n'y a pas plus cher que sa foi et ses croyances. Donc j'espère que. Wow, voilà la caméra.